سلام متعنا هابلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ ዜናታት ቀትሪ ሰዓት 6 ፍራን ሒዝና ቀሪብና ኣለና ዜናታት ሰዓት ብምራሕና ተኸልጥፍለ ብምልክት ቋንቋ ሰለሞን ሃይሉ ምስ መላእ ሶምያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ብምዃን ሓቢርናኩም ጻንሒት ክንገብር ኢና ሰናይ ምክትታል ፈለማ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ታሪኽ ቃልሲ ቀዳማይ ወያነ ህልዊ ጸገማትና ንምፍታሕ ብዘኽእል ኣገባብ ክስነድ ይግባእ ኢሎም ኣብቲ ታሪኽ ዝተረኸቡ ዓበይቲ ዓዲ በወገኖም ምጥንኻር ሓድነት ህዝቢ ትግራይ ካብ ወለድና ንወስዶ ተመክሮ ክኸውን ይግባእ ኢሎም ገብረ ዝገበረ ገዳሙ ተወሳኺ ኣለዎ زخري مسرتا مبل 84 عامت قالسي قدامي ويانا قرب دلقنا ملكيتو اب وردا 7 درتا مي تساليتم ابت زخري ترخبو بريزيدنت غيزاوي ممحرار تግራይ ታደሰ ወረደም ታሪክ ቃልሲ ቀዳማይ ወያነ ብዝግባ ክጽሓፍ ከም ዘሎ ምስ ገለጹም ውሽጣዊ ሓደጋ ንምእላይ ድማ ፈላላያት ብምጽባብ ተጸገማትና ብምርድዳእ ክንፈትሕ ይግባአና ክብሉ ተዛሪቦም ሕዝኻ እንታይ ሓደጋ ይጋጥመና ለስቲል ተሓደጋው ናይ ውሽጢ ተሓደጋ ናይ ውሽጢ ሓደጋ ግዛዓይት ክመና تزجزله ولا بزيا خينات كبلي من زجورنا يكون كنترفو هو نخدنا وقت عدمنا أوشتنا بزلو خفف المغنياتنا أوشتنا بزلو بدغام مغنياتنا تتدفرنا أوشتنا بزلو مكفر المغنياتنا سلذي تانو ويانا زودات مغنيات حفظ الله حفظ الله سلازغونت نسام فتحوانا بقى العي فعنا لك بقى نادمركا سمناهكا قال ما لم كادنا نفوت خمجنا حدا نكون توانا عبا مسرتا قدما ويانا ملكتان صحف زغربا ممر علمنش بوغنم وعلي دلقنا عبا شحن 934 عامة مرس تخايل خوينم وينتن عبيت عدن بحبار خوينم انصار صراعة استقالوس المخانم يحبرام يا وعلى دلقنا قنا دلقنا بلل عصرت 934 عامة مرس تقبرة وينت تأخاخيوم او حاد خبابي بلنا المجزاتي بلل توانا عندنا مس عفاري مس دقعتتي مس قلتتي دقعتتي النمرة قنصي غاز لا تهال الصواع النمرة بزح حزب طافسل النمرة السو لمتعرراي كا عفاري خون كا تግራይ ملأ اوراجاتات تاكيوم ابدل غنا وعلى الغور لو غزي سل النمرة لو لمتحللافينات مصنعتا صحف الغورنا يوم عبيت عد بوغنوم كاب ولدنا حدنت كنمهرن حدنتنا طنخرنا نزغاطم صقمات نمفتاح كنسرح يغبا كبل غليصم خيدنا بالتداخمنا تاينا لخنا كنخط اردا بعداويان غزات هم تمجمريا سم لعمت وزيرا تانا لو يسرع اغاطيماتنا نيا يزانا ملغاطميت اسمع رايو خيد كن لافتنا مترام اندحراتنا خزغن مهرو بالوزحل مسارح بالوزحل سلالخونه تعودتينا لبلنين ودي حدا لبي حدا خاودي حدا سرح خويننا وسولو ولورنا ولدنا قالات الحزنا لا مسمر المصحي وانا محداري وردا 7 درتا ايت محاري ولد كيروس زخري دلغنا تنذكر حزب تግራይ زلولي سلامن لمعات نكركب بتغبار نمفصام قال لناتيو لعلتي لهم تاريخ دلغنا جغار ولدنا بلاتا يمرام داتمرخ وصعان ادون بشو امبي عين بركفن عين غزان يلو انصار مسافنتن مقراس زبخورو تاريخاوي بوتاي اب وردا 7 درتا طابيا دبر قبئي زبعل تاريخ مغلጽ منነት ተጋር ዝኾነም ምስረታ ቀዳማይ ወያነ اب ገረብ ደልገና ሕዳር 10 ተخلተ ክخبر ምዃንውን ንምፍላጥ ተኻይሉ ኣብ ትግራይ ካብ ዘለዋ 96 ማእኸላት ህንጸት ስብእና መናእሰይ ዛጊድ ኣብ ስራሕ ዘለዋ 42 ማእኸላት ጥራሕ ከም ዝኾና ቢሮ ጉዳይ መናእሰይ ትግራይ ፍሊጦም እዘን ማእኸላት ህንጸት ስብእና መናእሰይ ንመናእሰይ በኣምራውን ስነልቦናውን ካብ ምህናጽ ብተወሳኺ ዕድል ስራሕ ዝፈጥራሉ ዓቕሚ ኩነና ምስራሕ ከም ዘድልውን ተገሊጹ ሸዊት ሙላለም ቢሮ ጉዳይ መናእሰይ ትግራይ ኣብ ማእኸላት ህንጸት ስብእና መናእሰይ መሰረት ገይሩ ምዝምልከቶም ኣካላት መድረኽ ዘተ ኣሳሊጡ መተሓበርቲ ዘፈር ተጠቃምነትን ተሳትፎን ሕብረተሰብ ክፍላተ ከተማ ሓድነትን ዓይደርን ኣይተ ተሾሞ ገብረን ኣይተ ተስፋይ ኣበራን ኣብተን ክፍላተ ከተማ ዝርከባ ማእኸላት ህንጸት ስብእና መናእሰይ ካብ ኤንኤፍፒኤ ዝረኸቦ ልዕሊ 2.5 ሚልዮን ሓገዝ ገንዘብ ዝተወሰኑ ናውትታት ኣማልየን ግልጋሎት ምሃብ ከም ዝጀመራ ይገልጹ خذي ኤንኤፍፒኤ وصل ناي ماتريال حاجز ناي كبابي 400 شح زخون ناي ماتريال حاجز غيرنا له تنقدميا كوهاون زخل مستمعو زلو كوميتي ناي ام واي سي كوميتي بمخان هذا نبرت تجزيو اتاو خوين له
خذ جمارو إنا زلنا خذ لا منقص راسين بي بزح جنا زعتنا ينجر يخوني أفتي صراحة زعتنا له قد جزيز سفيح زخنا ناي ماتريال حصرات قاتي من نيرو نتناي ماتريال حصرات نصب صغير في ملكوعه يعني في أبز ساعات زي ناي حدا تشعت مليون زأكل ناي ماتريال دقاف غير لنا له مالتي سلازي بوسن ملكوعه ناي كافيتيريان ناي سوفت سكيل سلطنا زوا ولا ناي ديجيتال لايبراريز جمر الكنتات يزلو الساعات زي مالتي حلفي بيرو قداي مناسي تجري أي تحيش سواقادس كرم حزيم أخلات مزناقعي مناسي بزبل زفلتا مأخلات هنتأسب إنا مناسي أب تجري كاب زلوا 9 مأخلات اتنربو عن كلتن مأخلات راح أب سرح كم زلوا يردوم أب تجري ناب 9 زخونو مأخلات مناسي اللو كشا حزي ناب شمونت زخونو ملو بملوتو حنساتات تحدثو ناب سرح أتيولو بماترياليون درجة كمالعا صبوغ درجة بتصحهم اللو انت هيجين يقدل نتوركين كمبيوترات حصرت هزون اللو مالتيو تقلالا نا 4 كلتا يوم هذه اغلغلوت زهبو زلو اذن ماخلات امت انخار هنصت مناسي عزوز قدا سلازلون كلن وردتات اخل بجت مدبن كسرحالو دما يصوعوم هذه اب تግራይ زلو فاينانس سليعوس نماخلات مناسي كاب كلل كوهاب صبب يتعدل اوراداتات ግን ናይ መዘጋጃበት ሓፍተሎ ببح كتماخ تخدو خلكم صرغا يسرحيو تولدو خبز طفي ግን ቅድሚያ ንተወለዶ ሂብና ወለዶ ዝህነጸሉ ማእከላት ተነቀድሞ ሞት መንእሰይ ናብኡ ሰሒብና እንተና ሃንጾ መሊስቷ ጽርግያ ሃንጾ ይኽእል ማእከላት ህንጸስብና መናሰይ በአምራውን ስነ ልቦናውን ካብ ምህናጸን በተወሳኺ ዕድል ስራሕ ኣብ ምፍጣር ገደ ከም ዘለዎን ዝገለጹ ድማ ኪላ ምርግጋጽ ተሳትፎን ተጠቃምነት መናሰይ ቢሮ ጉዳይ መናሰይ ትግራይ አይተ አብዱል አዚዝ አብዱል ቃድር ዮም أو كتطلو أو كله تسرحلو تمنأسي انتنأسي أفتن ما أخلايت منأسي كجلجل يخلي كأو كجلجل كل الماني سرح أدلون كفترة ماتي سرح أدل كفترة كل واحد ماني زي سجاجور له من قدون هفت زخ عوت له من قدون كفترة تخليه أب سبيشالايزد كومبريهنسيف هوسبيتال عايدر أب زحلفو كل التوارح حكمنا وقلقلوت كاب زرخبو لعلي 3 شحن حدميتن ناس لها صاناتنا باصحن اتهم لعل 50 كم زموتو تفليتو نزرزرو مراو تسفاي ولدي جغلا حصاناتن اباصحن ملكت حمامن تريو تولو ናብ ማእከል ሕክምና ስለዘይ ወስድዎም ሞት ህጻናት ንምንካይ ዕንቅፋት ይኾን ከም ዘሎ ሰብ ሞያ ጥዕና ስፔሻላይዝድ ኮንፈረንሲቭ ሆስፒታል አይደር ሓቢሮም ሓደ ወልዓት በክተሎ ወይም ለኾነ ብኽያት ተስምዕተሎ ለኾነ ነገር ነይሩ ማለት እዩ ወይ ረስነ ነይሩ ወይም ክሬበቅ ሆዶ ቀጻት ክልየ ክልዮ ለኾነ አንዛል ስምዕ ፔን ክልን ክልዮ ስለዚህ ፔንሱ በብኽያት ለገልጽዎ ወልዓት ነይሩ ተሎ ሕክምና መጽዮም ክድሕኑ ልግበኦም ይዱንጊዎም ሮማ ወገዛ أبز متمتع تلو من مرة تجور خالي متمتع لو اشتغل حزم مرفيته قوم تخين قص مرفيته وجوه خالي منفس كون خالي قال يقول لك زنا جرات زي فوقدني هو حدا إنسان كاب شراء يكون كعلامات ما تتلو جبوا قلقالات كرخو خيتلو نحنا بزح واشتنا زقول أنا نجار نهيو طعم بزح سجماتي منا زي كله خيلو أبزي سكاز مثلا إحنا تانكونا نقل لنا هنا. شغلا ولادهم ملكتات حمام سرعي ناب سبيشالايزد كونفرنسيف هوسبيتال عايدر كيدهم ولادهم كدحنو كما زخالو هابتي هوسبيتال زرارمنا يوم ولدي يزاربوم. تعامل صبو قابل أم تقابل من أنا في الله يسألو قنجل خنا لو تلا مزينا خذ ملء حشوني أزودي من تفسي إن يرجينا تعامل صبو أنت فسي تريد رحمة قنجل على أخوين خزي. دارجا ولاد سي عديكم توكيوم يلون أنا هم ولاد متن مالته أبز حلفو كلته أوارح ببوركو حكمناوي قلقالات كاب زرخبو هزانات توم لعلي 50 كم زموتو حلافي كفلة مرتي كتتلن هزانات ناباسحن سبيشالايزر كونفرنسيف هوسبيتال عايدر دكتور هافتاي لؤل يقلصم على الشحن سواعنا 4 تحكمتي قلقالات نهيز صردية ترخيوم هوسبيتالنا هز صردية غير لمس نغازو دحينهم لو طريقه مزملسنا يم 720 اللونا 354 أراد حيزهم دكي سمسحكم يوم أقطعمي نفت السرديتك عن نفت إمرجنسي أتيم هاوش 9 ساعات كنت ساعات زي زايد زموتنا له هذا يوم قلتي ورحي تقول الله شو من تنيونا نبيت سوا مستملسو 100 ساعة شوعتنا له أكلت ورحي 3 ساعات زاوندي هوسبيتال ناتردنا لفت ده يصنع كتت الحكمنا يوتم حالي فيه مالتي
منالاش فريقان مرأي اندحر كوينو اب جقلا هصاونتي استمزغب موت اندحرينا اب كلتيو ورحي 18 ايو لعلي جقلا هصانا زلو انترينا 21 طغلالا زعرفو نيرو مالتي افتم دقيسم زحكم زنورو قلعو افت سرع مالتي كافتناي صنع كتتل حكمنا وصاي استمزغب موت كنرق خلنا طغلالا شدشتاي نيرنا شدشتا مالت كارو عتمتن إسران كلتن شدشتا مت تمزقي ولا كل توارح كابه استفلالي كابتات تግራይ ግልጋሎት ሕክምና ንምርካብ ዝመጹ ተሐከምቲ ህፃናትን አባጽሕን ልዕሊ ዓቐን እቲ ሕማም ክጻወርዎ ኣብ ዘይኽእሉ ብርኪ በጺሖም ስለ ዝመጹ እቲ ሓደጋ ሞት ከም ዘጋጥም ዶክተር ሃፍታይ ልዑል የረጋግጹም ታይ መስል ነይርቱ ማማት እምተልና ኣፍቲ ክመጽሉ ከለው ሓደት ዝነበረው ደረጃ ሕማሞም ክብድ ዝበለ ነገር ነይሩ ናብነት ምስናይ ሓደጋ መኪና ናይ ሞት ዝተራየ ኣሎ እንደገና እውን ከቢድ ሕማም ነይሮም ደምገም ዝመጹ ከም ሳምባ ከም ኣስሚ ሳምባ ምቺ ያለው ናይ እንቅጽኑሎ ካነ እዚ መንንጃይትስ ጠላላ ሁኒም ናም ዘይፈልጡ ከምዚ ዓይነታት የመፍቲ ድንገተኛ ልክ ብዝሒላ መፍቲ ኢመርጀንሲስ ወዲያው ግዘካያው ንኽትሕግዞምን ግዘ ዘይሃበካ كم زعينات موت عقاتيمو مالتي كمان يرم الهوسبيتال كم صخلو كمان يرم زبل نوع المقصات اللو دمك خاممزا ناوغاز نحكمنا دمك خام قد كحكمنا ناوزير فرق بالو خلو دمك ممزا كاوزي ون حرحده نمرمرا زخن ገንዘብ ይሰኑ ወለዲ ናይ ምጽጋም ሆስፒታል ነው አሉ ዝኸነ መድኃኒት ነው አሉ ዝኸነ ሙሉ ምርመራ ስለዚህ ይውሉ አኮሚስታቶን መድኃኒታ ምጅማር ይሆን ብስወና ሆስፒታል መጽየም ረዳየት ንخبرለም ደምገም ይመጽና تهمت حفن خبر نوعالي قرنبر عيدر بمتام ترح كون انت متسمزغب اب عالم زركبو حصانات مسلو من دحننتهم نمحاس حدار 11 عالم لخ معلتي حصانات كم زخبر نمفلات تخيلوم معلتي عالم لخ حصانات بشحنه 954 عام تمرت كم تجمر دما يقلز اب وردا اجلاز حقاو سدت مناسي نوسخي خيد كم زلون زاغيد كب 2017 كسابور حدار 2018 عام تمرت كابزي تسددوا 970 مناسي توم 81 كم زموتو بصحفه تقامنتن تساتفون حبرسب تا وردا فليتو ازي استغلص بمتحبر محبراو راديو تግራይን بصحفه تقامنتن تساتفون حبرسب وردا اجلان اب زي حقاو سدت مناسي ملكيتو اب زي تدالو مدرخ جنزابيو حلفي بصحفه تقامنتن تساتفون حبرسب وردا اجلا ويزرو دسنت غونص زي حقاو سدت مناسي مقناس تساتفو حبرسب اكلات فتحنا دغف منغستاون زي منغستاون تكالا بيلن كم صبصاب فسام زغبا تكال جبار سناي اوكسفام بالعلي 19 مليون بر وصاي اب كتما كورم زهنصوم تكالات قرب صوري مستماين كالوت وهابتي محبراو اገልግሎትን ሃኒጹ ስነ ስርዓት ረከከበ ሳሊጦም ንጸብጻብ ሀፍቱ ብስራት ዮሐና ኦንላይን تكال جبار سناي اوكسفام اب كتما كورم ببزح نبرتي اب ززانا قعلوم كبابتاتن ابيات تمرتن تطقمتي مستماين مغبار زرغخ شامبوقوتات ماين كومون عين مدرن هنصاتهم بمززام سነ ስርዓት ረከከበ ካይዱ ተጠቀምቲ አገልግሎት ቀረብ ጽሩይ ስተማይን አይነ ምድርን ዝኾኑ ተማሃሮ ሙሉ ቀዳማይ ብርኪ ቤት ትምርቲ መስኮተ ብርሃን ከምዝወልዎ ኣብ ቤት ትምርቶም መስተማይን አይነ ምድርን ብዘይ መንባሩ ክጽገሙ ከምዝጸንሑን ሕዝግና ትካል ገባር ሰናይ ኦክስፋም ብዝገበሩ ሓገዝ ጸገሞም مستقلة يزاربو ماي أبي بامبا تيسرح هايلاند حزنا كجزنا أمتنايا نتكلم نيرو شقاقون نتكلم لنا شقاقين نيرو حزقين شمتيك ماي مستسرحنا دشينايو كاو جزنا كاو ماي متى نحن أنا تعملنا نشكرت أنا واشنتريت ون عين برن كاو لا تحتنا خلنا بنورنا خازقين شديت ون تسارحيو እንትን ማይውን ተሰርሑ በጣም ይደስይልና ርዕሰ መምህር ሙሉ ቀዳማይ ብርኪ ቤት ትምርቲ መስኮተ ብርሃን መምህር መስፍና ያለው ቀድም ክብል ብሰንክ ጸገም ቀረብ ጽሩይ ስተማይ ተማሃሮን መምህራንን ይጽገሙ መንባሮሙን ሕዝግና እትገባር ሰናይ ብዝገበሮ ደገፍ ካብ ጸገሞም ከምስተናገፉን ይዛረቡ ተማረ ካብሮ አይሰት ነይሮ እዚ ደማ ያው ሕማማት ችግር ሐጅ ዝቆል አይ ሕማምና ነይሮ ማለት ማይ ወለድ ሕማም ምጥቃ ነይርና ስለዚህ ሐጅ ዝምባሎ ግን ሳውንት ከም ድሌቶም ሰሬቶም ክሕልዩ ማይ ጻም ተቃርፈሎም
ሽንት ቤቱን ማይ እንጥቀም ነርና ሶሎ አብደገ እንጥቀም ነሮ ስለዚህ ሕዚ ድማ ሽንት ቤት ብጽቡቅ ግልጋሎት ክህብ ተዳልዩለቱ ያው ጽቡቅ ግልጋሎት ክንረክብ የና ተስፋ ንገብር ማለት ሓላፊ ቤት ጽሕፈት አገልግሎት መስተማይ ከተማ ኮረም ኣይተመረሳ ግርማይ እቲ ገባር ሰናይ ዝሃነጾ ቀረብ ጾሪ መስተማይን ዓይነ ምድርን ንጸገም ተቃሊዖም ዝጸንሑ ኣስታት 1200 ተማሃሮን መምሃራንን ተጠቀምቲ ከም ዝገበረ የብርሁ ልዕሊ 1200 ተማሃራይ ከተማ አስተካከልና ዕልሚት ናይ ቤት ትምህርቲ ሰራሕተኛታት ኣሎ ምንም ዓይነት ናይ ኣይብሊ ማለት ሕዚ ግዜ ግን ኦክስፋም ያው ተቀላላ ሓደ ናይ ክልተ ያው ዋተር ፖይንት ተዘጋጅዩ ተሃኒጾም ዘለው ትካላት ኣስታት 10,000 ክፋላት ሕብረተሰብ ተጠቀምቲ ከም ዝገብሩ እቶም ሓላፊ ሓቢሮም ኣብ ዞባ ማእከል ትግራይ ወረዳ ኣምባስኔቲ ሓንቲ ንስቲ ጨዊ ተሰዊሩ ዝጸንሐ ተጠርጣሪ ኣብ ቁጽጽር ከም ዝውዓለ ንፖሊስ ዞባ ብምጥቃስ ኮሚሽን ፖሊስ ትግራይ ሓቢሩ ሓበሬታ ኮሚሽን ፖሊስ ትግራይ ከም ዘመላኽቶ ነዚ ተግባር ገበን ጨዋ ፈጺሙ ተባሂሉ ዝተተሓዘ ተጠርጣሪ حدار تشعته كل 2018 عام تمرت قول 18 عام نستجوي ناب ورد حساب موساد بزيت فلالي من قديك 1 مليون بر كدرادر مزن حفليتهم بوليس زوا ماخل وردان باسنيتن احسان بزقبرو استواد ودا من ربراب بتساتفو حيلتا تستا صعر بيتسبن تبدلتن ملا حبرسب تخبابن بحبر حدار 10 2018 عام تمرت اب وردا عدوا طابعيحا اب برخه بختتل بوليس تطرطرن تبداليتن اب قصصر بموعال مترا يقصل كمزلو كمشن بوليس تግራይ اب زوصو حبريتا ملاقيتو يونيفرسيتي عدغرات مسنا تشاينا يونيفرسيتي تكنولوجي هوبي اب متنخر كلتياو محزنت غدات اكاديمن مرمرن سند سممع تفراريمو كلتيوم يونيفرسيتات نسمع استفرارمو اب تشاينا كلول هبي كتما ووهان اب زسالت زلو مدرخ متحبارن لمعات مزو تشاينا افريكان 2025 اقوصاصر اوروباي ابت فورم تساتفتي زخونه يونيفرسيتي عدغرات عالم لخ محزنت تبغسون ناطاقما صعات صحيا بتግራይ زبل زعبا ببريزيدنت يونيفرسيتي دكتور ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል نممايتي زعبا قريبو كابزي بتوسخي منسترات امباسادرات توكلتي استفلالي هاجرات افريكا كابزي تفلالي هاجرات افريكا استوكلا يونيفرسيتات ابزي ترخبالو اب تشاينا كتما وهاني كايدب زلو فورم تشاينا افريكا بريزيدنت يونيفرسيتي عدغرات دكتور ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል مسناي تشاينا يونيفرسيتي تكنولوجي هوبي حابيركا ناي مسرح سممعنت كتيمم بمسارات تحبراوي سممع كلتيوم يونيفرسيتات اب متحجاز تمار حيل سب متنخر كلتيو محزنات غداتا كدامن مرمرن سند محزنتهم كم زتنخرو تغليصلو يونيفرسيتي عدغرات اب دحره ገጽ بوعلاو يبزغبر حبريتا منسي كبروم صقاي يبحال اب كتما مقله كفله كتما عيدر يزنبر قدمي 5 عامات باستات 100 شح بر جمرو سراحت فرنيچر ابزح زوان لعل 10 وغنات عدل سراح فطير الله يلوم مسرحتنا تادل دانيو مز منسي صانحيت غيرلو غيتوم نغوس دما كم سعو كاربوي اب كتما مقله كفله كتما عيدر اب سراحت فرنيچر استوافره منسي كبروم صقاي اتي سراح قدم 5 عامات ب100 شح بر مبغس كابيتال كم زجمرو بمغلاط استفلاليو ناي غزان بيرون اقحوت بمفراينا وحبرتسب يقرب كم زلو يزارب زجمرنا لسرح زي كاب ناميت احنا جمرنا له قدم طرنت مالتي بناشع ساعات ايكونومون صباينارو عرات نمرتنا قوم ساطن كچن كابينيت معصو سوفا كل عيت مرتاتنا نا كلنا مرت ناي بيرو حد تليون سرحنا نبيت مرتات ومبرات نسرحنا نلعلي إسراء مناسي عدل سراح فتير اللغو زبلا منسي كبروم من قصغاس عداقا ولا كوا كند تزد لا يخون أبز حز اوان لعلي حادنت وحموش مليون بر كابيتال كم زوننن نبي انفستمنت نمسقار عليوم يسرح كم زلون يقلد من قصغاس عداقا ناي بزيح الله خطلي تغلن بحيل يسرح هاو أرشو انتهي يخون الله بسومناوي أورحي بمعلتاتي نو ساز خيط سرحتنا لعلي اسران تخون اللونا كلهم بدرجه من عالم سرح اللوم حنطو 5 كل 8 مليون عقمنينا
ናብ 23 ሚሊዮን በፂሕና መንግስቱን ሓጉዝና ካብ ዘለናዮ ናብ ዝዓበየ ናብ ኢንቨስትመንት ንኽንበፅሕ መደብ እነና እዩ ዕድል ስራሕ ዝተፈጠረሎም መናእሰይ ብወገኖም ሰሪሖም ዓርሶም ከም ምኻል ብተወሳኺ ሙያዊ ክእለቶም የማዕብሉ ከም ዘለው እዮም ዝዛረቡ ዓርስ ኽኢልስ ንዓና ድማ ናይ ጽቡቕ ዝኾነ ሙያ ሒዝና او ማናጀር ኮይነ ኣብ ስራሕ ይርከቡ ኣለኹ ዓርስና ኽኢልናስ ንቤተሰብና ድማ ናይ ብተወሰነ መልኩ ሓደ ነገር ንሕግዘሉ ስራሕ እዚ ምፍጣልና ድማ ናይ ብጣዕሚ ሕጉስቲ እያ ኣነ ብወገነ ስራሕ ጽቡቕ እዩ ብሙያይ ይሰርሕ ኣለኹ ያው ጽቡቕ መናወር ኣለኹ ዝሓስክዎ ሙያ ኩሉ ነገር ወላ ዓራት ኦም ሳጥን ሶፋ ቀለም መቅባእ ኩሉ በቃ ባይዘወይናይ ጣውላ ኩሉ ነገርሲ ኩሉ ሙያስ ንየን እዩ ኣብዚ ዝሰርሐሉ ቦታ መስተኣናገዲት ወይ ከዓ ሸያጢት ኮይነ እያ ሃማይ ዘሎ ብዙሓት መናእሰይ እውን ለው እዮም ኣብዚ ዝሰርሑ ማለት እዩ ስራሕቶም ንምዕባይ ሕፅረት መስርሕ ቦታ የጋጥሞም ከም ዘሎ ዝሓበሩ እቶም መናእሰይ ኣብ ዓዶም ሰሪሖም ክልወጡ መንግስቲ ጥጡሕ ባይታ ክፈጥር ከም ዝግባእ ድማ ይጽውዑ ናይ ስራሕ ቦታ ኣይተዋህብናን እንዳተኻረና ነበር ዘለና መንግስቲ ክበና ኣለዎ ወላ ስራሕ ተዘይሃለወ ብዘለካ ግን ዓድኻ ተሰሪሕካ ትልወጥ ዝምራጽ ስለዚ መንግስቲ ትግራይ ቆላሕታን መንእሰይ ክገብረሉ ክእል ኣለዎ መንእሰይ ክስደድ የብሉን ኣብ ዓድኻ ምስራሕ ተተኻኢሉ ኣብ ዓድኻ ክሰርሕ ክኽእል ኣለዎ መንግስቲ ድማኒ ኣብዚ መንእሰይ ዝኾነ ክፈጥረሉ ኣትኩረት ክገብረሉ ኣለዎ ናይ ደገ ጥራይ ዘይኾነስ ኣብ ውሽጥና ዘሎ ነገራት ኣብ ውሽጥና ዘሎ ሃፍቲ ክንርኢ ኣለና ካብ ስደት ካብ ብዙሕ ነገራት ዝሰኣዩ ዘሎ ኣሕዋትና እውን ሃማየ ንባዕሎም ኮይኖም ንቤተሰቦም ክኾኑ እዚኣ መልእኽታ ይሕልፍ ማለት እዩ መናእሰይ ትግራይ ኣብ ከባቢኦም ዝርከቡ ጸጋታት ተጠቒሞም ኣብ ዓዶም ክሰርሑ እውን እቶም መናእሰይ ምዒዶም ኣብ መወዳእታ ኩናት ሱዳን ብህጹጽ ደው ንኽብል ምስ ሃገራት ዓረብን ዞባዊ ኣካላትን ስራሕ ከም ዝተጀመረ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ፍሊጦም ኩናት ሱዳን ኣጀንዳኦም ከም ዘይነበረ ዝሓበሩ ትራምፕ ምስ መራሒ ስዑድ ዓረብ ልኡል መሐመድ ቢን ሳልማን ኣብ ዝነበሮም ጻንሒት ሱቃይ ሱዳናውያን ብዝግባእ ከም ዝተረድኡ ምዝራቦም ፍራንስ 24 ጸብጺቡ ገብረ እግዚአብሔር ኃይሉ ዘዋደዱ ጸብጻብ ዮርዳኖስ ገብረ ስላሴ ከም ሰዑ ተቀርበ Working in Sudan, I didn't think that was one that was going to be ኣሜሪካ ኩናት ሱዳን ብቕልጡፍ ደው ክብል ዘኽእል መስርሕ ከም እተዳሉን ምስ ሃገራት ዓረብ ብምትሕብባር ንከባብያዊ ምርግጋእ ቀዳማይ ኣጀንዳ ከም እትገብሮን ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣፍሊጦም ምስ ወራሲ ዓራት ንጉስ ስዑድ ዓረብ ልኡል መሐመድ ቢን ሳልማን ውፅኢታዊ ዘተ ከም ዘካየዱ ዝገለጹ ፕሬዚደንት ትራምፕ ንመስርሕ ሰላም ሱዳን ህጹጽ ፋይል ከም ዝኸፈቱ ገሊጾም ንልኡል መሐመድ ቢን ሳልማን ኣብ ጻዕዳ ቤተ መንግስቲ ዝዓደሙሉ ቀንዲ ውራይ ኣብ መንጎ ኣሜሪካን ስዑድ ዓረብን ርክብ ኢንቨስትመንት ጥንኻር እኳ እንተኾነም ኣብ ሱዳን ዘሎ ቅልውላውን ኩናትን እውን ኣጀንዳ ኮይኑ ከም ዝወፀ ዘብርሁ እቶም ፕሬዚደንት ኩናት ሱዳን ብህጹጽ ደው ንምባል ዘኽእል መስርሕ ምጅማሮም ዕላው ገይሮም The Crown Prince was amazing because he mentioned Sudan yesterday and he said, "Sir, you're talking about a lot of wars, but there's a place on earth called Sudan. And it's horrible what's happening. Government know this, know that," and he explained the whole. አብርክብና ኩናት ሱዳን ምዝታይ አጀንዳ ይነበረን ልኡል ሳልማን ከም ዝነገረን ግን ኩነታት ሱዳን ካብ ቁጥጥር ወጻኢ ኮይኑሎ እቲ ተግባር ካብ ዕብዳን ፈሊኻ ዝረአ ይኮነን ሰላም ሱዳን ንስዑድ ዓረብን መሓዙታን ክንድምንታይ ኣገዳሲ ምዃኑ እውን ተዘራሪብና ኢና ብስዑድ ዓረብ ዝድገፍ ልዕላዊ ቤት ምኽሪ ሱዳን ምስ ኣሜሪካን ራያድን ንምትሕብባር ድልው ምዃኑ ኣረጋጊጹ እዩ ስለዚ ኣብ ሱዳን ስራሕ ክንጅምር ኢና ኣብ ዝሓለፉ 9 ኣዋርሕ ናይ ስልጣን ጻንሒቶም ቀንዲ ትኹረት ሃገሮም ኣብ ኩናት ዩክሬንን ጋዛን ተጸሚዱ ምጽንሑ ዘፍለጡ ፕሬዚደንት ትራምፕ ቀደም ክብል ብኣባላት ሪፓብሊካን ሕቶ ቀሪብሎም ምጽንሑን ብዕጡቃት ወሃበ ህጹጽ ደገፍ ወይ ድማ RSF ዝፍጸም ዘሎ ገበን ብቕልጡፍ ደው ክብል ከም ዝሰርሑን ምግላጾም ፍራንስ 24 ጸብጺቦም ፕሬዚደንት ትራምፕ ኩናት ሱዳን ብሰላማዊ መንገዲ ዕልባት ንምርካብ ሃገሮም ምስ ግብጺ ስዑድ ዓረብን ሕብራት ኢማራት ዓረብን ብምትሕብባር መስርሕ ተኹስ ደው ምባል ጻዕርታት ትገብር ምህላውን ኣብ ማሕበራዊ መራኸቢኦም ትሩዝ ሶሻል ዕላው ገይሮም ቀደም ክብል ዕጡቕ ወሃበ ደገፍ ካብ ሕብራት ኢማራት ዓረብ ኣጽዋር ብምቕባል ኩናት ሱዳን የጋድድ ምህላው ብስለያ ኣሜሪካ ከም ዝተረጋገጸ ዝፍለጥ ኮይኑ ኣብ ዋዕላ ጉጅለ 7 ተረኺቦም ኩናት ሱዳን ብህጹጽ ደው ክብል ጻውዒት ዘቕርቡ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርክ ሮቢዮ ብገዲኦም ኩናት ሱዳን ንምግዳድ ኣጽዋር ዘቕርባ ሃገራት ብግልጺ ከም ዝፍለጣን ካብ ተግባረን ክቆጠባን ጻውዒት መቕረቦም ፎክስ ኒውስ የዘኻኽር Dan, we're going to start working in Sudan. I didn't think that was. زخبركم تملكتنا كابزي بمقصال صبصوات سبورت زعلتنا ناوخم كنقرب صبصوات سبورت وتعدن وزان دما مسرحتنا يوهانس الشبري حزلنا كقرب حيورنا نكتاتل
سلام كموعدكم زينات سبورت تلفزيون تجري ساعات حيزلكم قريبا مكتالكم عديمه اب شامبيون بشكلتا قدم حوسواس كرونومتر بخلتي صوتا لوم يتخايدوم فلمات شعات هجراتن 50 تقادمتن حوسواس بخلتي صوتا ناي غانتا كرونومتر ودر تخايدو مورسيس تعويتام كلاي معلت بزحزه اهغراوي شامبيونشيب 28 كيلومتر ززرغح كرونومتر غانتا مورسيس رواندا الجيريا ايرتراك سابراوعي تخلص صغاي غبر مدين غبر እግዚአብሔር بزاي تسفو برهان فقادو ኢየሩሳሌም ሀብቱ ሰርካለም ታየ ዘሳተፈት ኢትዮጵያ 50 ደረጃ ሀገራት ቤኒን ኬንያ አንጎላ ክሳብ ሻምናይ ተኸቲለን ጊኒ ቢሳው ጾታይ ዛዘመትን 64.5 ኪሎ ሜትር ርሕቀት ዘለዎ ጁኒየር ደቂ አንስትዮ 23 ተቀዳድምቲ ጽገ ካሕሳይ ራሄል ታመነ ቅሳነት ግርማይ ዝርከባሉ መድረኽ ይወዳደራሉዋ ተጻወቲ ኩዕሶ ሰኪዕት ቅድስት ማርያም ወቅሮ ንኹለ መዳያዊ ህንጸት ዝሕግዝ ስልጠና ይረኽብለውም ብርሃነ በየነ زامانيل تخلى أرونا شنافن تأمرات أبرهان أبا كتما وقرو كوليج قدست مريم بروجكت كوسا سكعي تطرنفهم أم مسرح زركبو خينهم زبوهم زلو سلطنة برتيعو يسرحكم زلو يزاربو نوصدو ترينك بتعمي صبق أو زربو ملاكوزي باقواوينا نسرح ترينكنا كأولا سو من سلست جزينا نسرح بقوها تريننج بكوتشنا لنا مسرت نسرح لنا بزحت تجاتني هنا جوزات بمسرت كوتشنا بلنا هنا نسرح لنا طعم صبغي لا صيح احنا لا خمزي قلعت سجنات عندنا نعانا مسكدنا كل نجار لا تمحيش الى خد እዞም ሰልጠን ሰገናት በተዓውደ ስፖርት ዕውታት ብምዃን ትግራይ ወኪሎም ኣብ ዝሓሸ ደረጃ ንምብጻሕ ዕላማ ከም ዘለዎም ወሲኾም ይገልጹ ቀጻል ራእይና ብትግራይ ወኪልና ካሊ ዓድታት ንምኻዲ ቀጻል ራእይና مقرأ كدبوا لا كتر عيلة عبيت درجات لنا همزمنا أمريكا تجاتي همزمنا أفريقيا تجاتي حشلول تجاتي هجروا كلها تجاتي الدلي باسكت بسنا بكوتشنا لها مسارات صريحنا صبوت تجاتي نخونا للتصفانينا صبوت تجاتي خلينا عدنا صوعنا بن التصفين صرحنا ኣሰልጣኒ ዞም ሰገናትን ጋንታ ኩዕሶ ሰኪዒት ኣጋዝን ዝኾነ ዶሮ ሓይረን ብወገኑ ኣብ ዝተፈላለየ ክልል ዕድመ ዝርከቡ ሰገናት ስልጠና ከም ዝወሃቡን ንጽባሕ ዓበይቲ ተጻወቱ ግን ክኾኑ ኣብ ምስራሕ ከም ዝርከቡ ድሕሪ ምግላጽ ኩሉ ፈታዊ ኩዕሶ ሰኪዒት ድጋፍ ክገብር ጸዊዑ ኣብዚ ትሕቲ 15 13 እንዮ ልዕልዮም ትሕቲ 17 እንዮ ልዕልዮም እውን ትሕቲ 19 እንዮ ካብኡ ተዓብይ ጋንታ እንዮ ማለት እዩ ስትዋና ስራሕና እሱ እዩ እቲ ራእይና ሃመይ ጌርና ዞም ቆልዑ እዚኦም ናብ ፕሪምየር ሊግ ናብ ክልል ዝውክሉ ናብ ካልእ ደረጃ ዝወጽሑ ክኾኑ ይኽእሉ ዋና ታርጌትናና ንዑይና ንሰርሕ ፈታዊ ባስኬት ዝበሃል ትግራዋይ ኣብ ደገ ዘሎ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ያው ንዕብየት ባስኬት ዝሓስብ ዕብየት ባስኬት ዘጨንቆ ኩሉ ንክሕግዘና ጻውዒትና ነቕረ ኣተሓባሪ ኩዕሶ ሰኪዒት ከተማ ውቅሮ መምህር ተኸስተ ገብረ መስቀል ምስ ሰብ ሃፍቲ እታ ከተማ ተሓባቢሮም ከም ዝሰርሑ ይገልጽ ምምሕዳር ከተማ ውቅሮ ናይ ባዕሉ ዝኾነ ባጀት ክብጅት ይቀዳማይ እሱ ለቶም ስፖርተኛው ለወረዳ መንሳይ ኢሉ ግዴቱ ስለሆነ ማለት ግዴታ ይዚ ባይዘይ እንትመነሳይ ከይብተን መንሳይ ለሓደ ነገር ክጥነፍ በስነ ልቦናይ በአይምሮን ክጥንከር ባጀት ክብጀት ግዴቱ እዩ ሓደ ካላይ ኣብ ከተማና ዘሎ ውልቀ ሓፍትዮም ሳልሰከና ውልቀ ሰባት ዋላ ውልቀ ሰባት ሰልክት ካግዙና ስኸሉና ብልና እዚኦም ሰለስቲዮም ተንሚዝና ንቀሳቀስ ኣብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ ሃዋሳ ከተማ ጸወታ ጀሚራላ مقصلتا شارشاي سومن بريمير ليج والوالو يونيفرسيتي عدغرات مس حواسا كتما بدي سابات صوتالا ኢትዮጵያ ንግድ ባንክ ምስ ወላይታ ድቻ ሰዓት 10 ኢትዮጵያ ቡና ምስ መድን ኣብ ሃዋሳ ቅዱስ ጊዮርጊስ ምስ ሃዲያ ተማሳሊ ኣብ ሃዋሳ ሎሚ ክካየድዮም ጽባሕ ቀዳም ምድረገነት ሽረ ምስ መቻል ሰዓት 7 በዲ ሳባት ገጥም ኣብ ናይ ትማሊ ጾወታ መቀለ 70 እንደርታ ምስ ሲዳማ ቡና ባዶ ባዶ ብዘሸቶ ተፈላልያ ሲዳማ ቡና በ13 ነጥቢ ፕሪሚየር ሊግ ትመርሕ ምድረገነት ሽረ በ5 ነጥቢ መበል 14 መቀለ 70 እንደርታ በ3 ነጥቢ መበል 18 ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት በ1 ነጥቢ ኣብ 10 ደረጃ ኣላ ኣብ ሊግ 1 ሎሚ ኣብ ተኻየደ ጾወታ ኣክሱም ምስ ፉሪ ገጢማ 1-1 ተፈላልያ ጋንታታት ኩዕሶ እግሪ ግልጽነት ዘለዎ መሕደራ ክኽተላ ብነባራት ተጻወቲ ለቦዋ ቀሪቦም ጽጋብ ዘፈሩ
ኣብ ሲቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዓመት ስፖርት 2018 ዝሳተፋ ዘለዋ ጋንታታት ትግራይ ዝለዓለ ወጻኢ ብምንባር ይሳተፋ ካብ ዘለዋ ጋንታታት እቲ ሊግ ብቐዳምነት ዝስራዓ ኮይነን ደረጃ ውጽኢት ክረኣያ ከለዋ ግን ነቲ በጀተን ዘይምጥን እዩ ክብሉ ኣባላት ማሕበር ተጻወትቲ ኩዕሶ እግሪ ትግራይ ይገልጹ። ሓዝን ኢኻ ግን ኣብቱ ትሰርሐሉ ትኽእል ኩዕሶ ማለት ኣብ ሜዳ ዝረአ እዩ። ኣብ ሜዳስ ኣነ ዝሰርሕዎ እንታይ ዓይነት ጋንታ ይመስል ኣብቲ ሜዳ ኢኻ ትርኢ ቅርሺ የኾነ ዋኑ ዝቅርሺ ማይወልዑ ወለው እሳቶም ይልወጡሉ ለው ፉትቦልና ትግራይ የጥፍዎ ዶ እሳቶም ግን ታኾይኖም ደም እሳቶም ብዙ በጀት እዚ ትስላዕተሎ ዝኾነ ነገር ኢኻ ትጽበቕ ምክንያቱም ና ኢትዮጵያ ፕሪሚየር ሊግ መብዛሕትኡ ተመጣጣኒ በጀቱ ያው ዘን መቐለ ከነማ ልስዕር ኣለዋስ በጀተንስ ካብኡ ክንእስ እምበር ኣይዓቢ ስለዚ ክምጥን እዩ ተይኾነስ ኣይሓስወን ብጣዕሚ ከቢድ እዩ ማለት እዩ ተወዳዳሪለስ ይኾነ ማለት ልውድድር ለልቐርብ ነገርስ ይኾነ እተን ጋንታታት ኣብ ልዕሊ ተጋሩ ተጻወቲ ዘለዎን ርድኢት ቅንዕና ዘለዎ ኣይኮነን ብፍላይ ከዓ ኣብ እምሃያ ዓርሰን ክፍትሻ ይግባእ ርእይቶ እቶም ነባራት ተጻወቲ እዩ ካባናለ ተቸገርናሉ ግዜ ነገር ነይሩ ከዚ ሕደጎዋ ከዚ ወግዕ ይውሉ ማለት ከዚ ትግራዋይ ምግላል ተይኾነስ ምጥፋእ እዩ ተታሒዞሞን ትግራዋይ ተጫወትስ ልክህልለ ልደልዮ ይመስለኒ ዋላ ናደሞዝ ስኬል እንደረ ተጋሩ እንደያምልኹ ፈሉ ኮሮ እየዶ ዝልት ሓተ ትግራዋይ ተኸፋሊ ካዋላ ካብ ኢትዮጵያ ፕሪሚየር ሊግ ጠቕላላ ሓደ ብጣዕሚ ትግራዋይ ብዚኣ ብኩዕሾስ ተጫዊተ እዚኣ ገይረ ገዛ ገዝአ መኪና ገዝአ ልብል ኮይኑ ኣብ ጉዳይ ምሕደረአንን ኣጠቓቕማ በጀትን ዘሎ ዘይምዕሩይን ግልጽነት ዝጎደሎ ኣሰራርሓን ኣብተን ጋንታታት ዝረአ ዘሎ ሽግርን ክሳብ ሕዚ እውን ክፍታሕ ዘይከኣል እንትኸውን እቲ በጀት ስልዕለን ዘሎ ኣካል ድማ ናይ ዝቀንዲ ተሓታት ምዃኑ እዮም ዝገልጹ ተተኪ ተሒዝካ ንምንታይ ካብኡ ለይትገብር ክመጽእ ፋይናንሻል ተግልዮ ነገር የብልካ أفتي أجن بمفرمي لا تدرى درها تجني أنا قرص لذلا بعد بتعمي خد حزنكو جنزة أو تيها بمليونات الأكل جنزة أو تيها أبي يقتلوا ليتفل كنتي ما ليفل ثمو يهزوي بوزح زي الترى جن بيانس قريت مقاري أريكا هم يجرو ميتي من مليونات مدة بس تاي خجر خلو وزي من وراكو تعطوا كل نيركو ياخذ بيت حفري خانيركا بزوز كل قرش لا مدة وخيلو أو تلله منجس تجري ونكويت كنتيباسي تقرشيسي يمد عم تاوي عليلو يبقى تعتريدي إذا زغت لا بيت مرتي قال مسرح لهم تلو لتمو لصرح له كم خاصصهم أو كعشقن بمائة مليون لاتفو حنت معلت أميديا وتشو تاي تقبر لكم تاي خونكم زخونكم تاخونكم كواسيب تقرشقن ناي خاي نازي دخام حبرسه تمنت له زن أب من قد تري لنسلات على شت على الجبر أجبري ساتم لزنانه يللو فقد الديسا شادشاي سومن زوقتر قطمات تليك حزون غانستات تግራይ ኣብ ውጽኢት ቅልውላውየን ዝርከባ ክቡራት ተመልከቲ ነሰዓት ዝሓዝናዮም ስፖርታዊ ጸብጻባት ዛዚምና ስለምክታልኩም ኣመስጊና ሰላም زخبركم تملكتنا زيناتات قطري ساعة 6 فرقنا زوم كساب حزي اختكتاتلوم صناحكم يمسلون يروم سلت مكتالكم كورة هابلنا ببزلكم ودما روح معلتي